چه نمی‌خواد بگو بازا. می‌داره. هذا هذا هذا. هذا هذا هذا. Yeah. Reza Selam Derya Mehmet Kemal. xwe rê vake, rê vake, rê vake. Riya minasib vake xêra we. Pêş were gelê xweşka, pêş were, pişkê pêş were. Herê carê mamê Sebayî. Rê Ramazan Serxandan. Mamê Sebayî. Weniye Ramazan. Serxandan sevgili. 100 milyon diyarı kiriye serxatra sergovendi. Serxatra şamê bikuzava hemî govendiya. Şima diyariya hevalê sê hak Almanya ama gelek spas. Hevalê Welî Welî Mehemedê Cangîr. 100 milyon diyarı kiriye serxatra serûminî govendi. Serxatra şamê bikuzavayî. Şima diyariya hevalê Welî Maliya ama gelek spas. Birayê Sadık. Sadık Mehemedê Akif. 500 milyon diyarı kiriye serxatra serûminî govendi. Serxatra keyfxweşiya mala Selîm. Serxatra bidwîna derîniya. Ji bo diyariya birayê Sadık Maliya ama gelek spas. Eşka dilimi, bak dilimi, bak dilimi Bari şendiler, şendiler, şendiler Eşka dilimi, bak dilimi, bak dilimi Bari şendiler, şendiler, şendiler Oh, şilan sertey Allah, جابي تشبهيني شلون سرتني جابي تشبهيني Herê diyariya birayê Ismet, Ismetê Mihemed. Serxandan sergovendiya birayê Sedî. Serxandan bütûna derîniyan. Rêzê sena goderiya hevalê İsmet. Hevalê İbrahim. İbrahim Şahin. 200 milyon diyarı kiriye serxatra sergovendiya birayê Sadullah. Serxatra şamê bikuzavayî. Ji bo diyariya hevalê İbrahim Maliya ama gelek spas. Selam rê goderiya birayê Rêber. Rêberê Kemal. Serxandan sergovendiya birayê Sedî. Serxandan çavê bikusava bütûna mêvanan. 300 milyon gene diyarî selam rêzkeyê xweşî. Selam rê goderiya. Eşki şeşe Mozeşi dicreha Adver hevşi midroye Mozeşi dicreha Adver hevşi midroye Mozeşi Şerm xwe rê vake, rê vake. Oktar İslam. Oktar İslam. 100 milyon diyarı kiriye serxatra sergovendiya birayê Sadi. Serxatra şamê bikuzava hemî govendiya. Ferhatına hemî mêvanan. Ji bo diyariya mamê Zabayî Maliya ama gelek spas. Selam rê goderiya. Delal. Maliya Zabayî Delal. Birayê Kerem. 200 milyon diyarı kiriye serxatra sergovendiya birayê Sadi û hemî govendiya. Ferhatına hemî mêvanan. Ji bo diyariya birayê Kerem Maliya ama gelek Selam rê goderiya. Birayê Kemal, Kemalê Avdê Sahre. Serxandan sergovendiya birayê Sedî. Serxandan bütûna mêvanan dûrî nêsîk. 300 milyon gene diyarî selam rê goderiya birayê Kemal xêrê xweşî. Eşki damına Şermadına İzmir'dan şermina Medeniye Nazeşi İzmir'dan Şermina Medeniye Nazeşi Şage Eşeşe Medeniye Nazeşi Dicleha Dammen hevşe Medeniye Nazeşi Berê diyariya Mecî, Rızmamê Zabayî. Serxandan çavê bikusava bütûna mêvanan. Rêz û selam goderiya Xanê Zabayî. Mecî, Xanê Zabayî Mecî. Hevalê Doğanê Ezelî. 200 milyon diyarı kiriye serxatra sergovendiya birayê Sadi. Serxatra şamê bikuzava hemî govendiya. Ferhatına hemî mêvanan. Ji bo diyariya birayê Doğan Maliya ama gelek spas. Xanê Zabayî Delal hevalê Hecî. Hecî Mihemed. 100 milyon diyarı kiriye serxatra serûminî govendi. Serxatra şamê bikuzava. بري جدريا همري بشير حاشي سخط السقوم يا سعدي يلو صاحب بكل ريز السلام يا ولي رمضان سخط السيد قمد بتونا ميمار ريز السلام يا قاسم قاسم سخط السقوم يا بري سعدي ريز السلام يا قاسم قاسم. شاهین اسمت سفت سیگو مدیا برای سعدی رزو سلام بدریا همانی شاهین. ماشاءالله سرمونی گوبنده سرسره سود شما. یا همه روشاد دیدید سخت سخت یا خانه خاصه بدید ریز سلام بدر یا همه روشاد یا همه بطوهان سخت سخت قصخانه دیخوان رئیس بدید ریز سلام بدر یا همه بطوهان. ویسی عبدالله سخت سخت یاد ما می‌خواست بدی رز سلام دریا همه ویسی. وقتی شریان شاکره دره بری نامین بگیره بری تیشی گنده گیری در ماشاره بیره گیری. وقتی شریان شاکره دره بری نامین بگیره بری تیشی گنده گیری در ماشاره بیره گیری. یارو محمد تیسری جمیل سخت سخت یا سفدی رز سلام دریا همه نعمت خیلی خوشی. صادق محمد 500 میلیون دیگه سرخطا سرگومد یا برمی سیفدین و همی گومد یا شما دیگر یا برمی صادق مالی آقا گلی سپاس. دوی میفانا سرگومدی سیفدین ریز سلام خیلی خوشی یاریا سعدی محمد سعدی سرخوتا سرگومدی سیفدین ریز سلام دریا بری سعدی سعدی محمد سعدی. Ciddi. یا محمد فیصل جمی سخواد سگومدی خانی خواست سیفدی ریز سلام بوداریا حولی محمد یاریا ولد محمد صالح سخواد سگومدی سیفدی. شکاری کشی قشتجی شدی گوانی خارجی وزه پی مرده بیام اوی دل باشی شکاری کشی قشتجی شدی گوانی خارجی وزه پی مرده بیام اوی دل باشی وقتی سریام نشکرم دلی بریامین بگیرم بری دیجی بنده گیرم درمان شاره بیله گیرم درمان شاره بیله گیرم. وی جان وی جان. بله داریا بله سیفدین محمد سرگومنده هشام سرخوندان سیمینی گومنده بتوینا میبانان دیروز مهیا بکو سامان دوستان گلد یا اسلام برای گذر برای سیفدین یاریا حاجی سرخوندان سرگومنده یا مامی خواست سیفدین ریز سلام گذر یا حاجی یاریا صالح مچی سرخوندان سرگومنده خانه خواست سیفدین ریز سلام خیلی خوشی اوقال رئیس سرخوندان سرگومنده خانه خواست سیفدین ریز سلام گذر یا همانی اوقان اول موسی امن سرخودا سرگومدیا برای سیفدین سرخودا شاوی بگو سوار ریز سلام گذاریا امان یاریا ولاد محمد سرخودا سیفدین گومده بتوینا میبانا یکا شاکان سلیم ریز سلام خیلی خوشی. یاریا اونور ایب سرخودا شاوی بگو ساما بتوینا میبانان ریس سلام گذاریا همانی اونور یاریا همانی ریبر کمان سرخودا سرگومدیا سیفدی سرخودا شاوی بگو ساما بتوینا میبانان ریس سلام خیلی خوشی یاریا برای محمد کمان سرخودا شاوی بگو ساما بتوینا میبانان شمریا گلد یا اسلام علیکم دریا همانی محمد یاریا کبار شیرینه برش منامه دریم oldu hudalar narine kubar şirine برش منامه دریم oldu hudalar şırav şırav şırave cerimeyi şuave Acirken mame şırav şırav şırave. Sevgili Mehmet'e bütün amevana pirus ve bu kusama sevgili Yosefeti. Esu selam Kaşin. Yar yar. Edris Süleyman. Sefata sevgili Yosefeti. Pirus ve bu kusama Esu selam Kaşin. Yar yar Seynan. Seynane Abdü Mebisan. Sefata sevgili Khorsay Khwan. Khorsay Khwan Gökhan. سه میلیون گلد یا سرابریز اولی نجمدین ملا رسول 200 milyon یاری کریه سر خاطر سرگوبندیا بره. سرایم گوکان سر خاطر چاوه بکوسا و همی گوبندیا. خیر هاتن همی میوانان. شکود گریه اولی نجمدین مالی آبا گلک سپاس. Eş kuşum şaman, agir berdan yınavam. Eş kuşum şaman, agir berdan yınavam. Eskirim hem kulava, gece gacı rojava. Eskirim hem kulava, gece gacı rojava. Yamine, yamine, jinuji yamane. Yamine, yamine, jinuji yamane. Rahanı şaşına, kulağına çekme. Rahanı şaşına, kulağına çekme. Belediye همه مدار مدن عبد همیسان سفات سگومدیان خارزای و همه گکان پیروز و بگو سامان bin sat milyon gelen diyor selam gönderiyor همه مدار اولی ابراهیم شاهین 200 میلیون یاری کریه سر خاطر سرگوبندیا ابراهیم گوکان سر خاطر چاوه بکوسا و همی گوبندیا. شکود گریه اولی ابراهیم مالی آبا گلک سپاس. سلام gönderiyor همه متوهان سفات سگومدیان برای خوان رئیس سلام خیلی خوشی. یاری خاله ساوایی اول اسمت. سفات شامه بگو سامان bütün میخوانون رئیس سلام gönderiyor خاله ساوایی برای اسمت. اولی جدی احسان 200 میلیون یاری کریه سر خاطر سرگوبندیا گوکان و همی گوبندیا. خیر هاتن همی میوانان. شکود گریه اولی جدی مالی آبا گلک سپاس. Belediye اولی داوود. اولی حقان 200 میلیون یاری کریه سر خاطر سرگوبندیا برای خواه گوکان سر خاطر چاوه بکوسا و همی گوبندیا. شکود گریه اولی حقان مالی آقا گلک سپاس. خاله زبایی اولی داود حجی 200 میلیون یاری کریه سر خاطر سرگوبندیا گوکان و همی گوبندیا. شکود گریه اولی داود مالی آقا گلک سپاس. Belediye مراد برادر سکی خاله ساوایی سفات سگومدیا گکان سفات شامه بگو سامان bütün میخوانون 200 milyon gelen yari sıra resmini خشین یاری بعدی سفات سگومدیا گکان رئیس سلام یا همه بعدی. Güzel. Maşero bilbila bilbila Gariba bilbila bilbila inay Nakuba bilbila بله خانه سمایی خانه سمایی ابراهیم شاهین سخدا شامه بگو سامان سخدا سگومدیا گرکان سه ساتونی گنه جای سلام ریجو دریا خانه سمایی سلام ریجو دریا برای اردوهان اردوهان بدون سخدا شامه بگو سامان سخدا کفش خانه سلیم پیروز باید بگو سامان به ساتونی گنه دیار سلام ریجو دریا این طرف بدونی برای اردوهان اولی مهدی مهدی قدری ملحیا 200 میلیون دیاری کریه سر خاطر چاقی بکوز آقایی سر خاطر سرگوبندیا گلکان و همی گوبندیا شما دیاریا حوالی مهدی مالی آقا گلک سپاس. سلام ریجو دریا برای ارکان ارکان محمد حکیت سخدا سرگوبندیا گلکان سخدا چاقی بگو سامان کفش خانه سلیم سه ساتونی گنه دیار سلام ریجو دریا برای ارکان. حوالی مهدی مهدی قدری ملحیا 500 میلیون دیاری کریه سر خاطر کیف خشیا مالا سلیم عزیزه سر خاطر سرگوبندیا گلکان و همی گوبندیا خیر هاتن همینه والا شما دیاریا برای مهدی مالی آقا گلک سپاس. Oha Elbeşten bilmez Mürşidim Akının alem Ciğeramdı Elbeşten bilmez Mürşidim Akının alem Ciğeramdı Öjimin amem Şurramete Emşimin amem Şurramete Eri kıramken Şibas getir Eri kıramken Şibas getir Bülbül ağlar Başara bülbül ağlar Bülbül ağlar Gariba bülbül ağlar Bülbül ağlar Nakuma bülbül Bülbül ağlar Başara bülbül ağlar Bülbül ağlar Gariba bülbül ağlar Bülbül ağlar Nakuma bülbül. بله دریا رئیس دیراهین برای عدنان سخدا سیبینی گمده بتونم یه بارا که خوشا خانه سلیم سخدا شامه بگو سامان این ساتونی گنه دیار سلام ریجو دریا رئیس دیراهین برای عدنان. گش خانم بیکه گش خانم بیکه 100 میلیون دیاری کریه سر خاطر چاقی بکوز آقا همی گوبندیا شما دیاریا گش خانم بیکه مالی آقا گلک سپاس. حوالی حسن حسنی آقا به حسن 100 میلیون دیاری کریه سر خاطر سرگوبندیا گلکان و همی گوبندیا شما دیاریا حوالی حسن.